بلوچستان ءِ توکا نوجوان وترا وت پرچا کشگ ءَ؟ حالانکہ حالاتاں بچارے پیرینانی سرا، کسانانی سرا، درستانی سرا آیگ ءَ، بلے ہمے نوجوان کہ سک مضبوط آں، 18 سالے عمر ءَ، 20 سالے عمر ءَ، وترا وت پرچا کشگ ءَ؟ اے وڑیں کیس مطلب بلوچستان سک پیداک ایں۔ ایشی وجہ چی؟ من اے ویڈیو توکا شما لازم گوشی، باقی منا فالو بکنے اور اے ویڈیو لائک کنے، بیال مبے۔ اولی مستریں وجہ ہمیش کہ مرچی باندا نوجوان وتی جندا زورگا، دومی گوما کمپیئر کنگا کہ پلانی را کرولا ہستیں، پلانی را آئی فون گوں، پلانی را 125 گوں، پلانی اک مطلب سیر ایں، پلانی ءِ فیس بک ءَ، ٹک ٹاک ءَ اک لائکس، اک فالوور ایں، اے سجی چیزاں حضوری وتی جندا کمپیئر کنگا، منا ہچ نیستیں، منا نان پہ ورگا نیستیں۔ ہمے چیز ہستیں۔ ہمے وجہ چہ مطلب بلوچ نوجوان ہستیں خودکشی کنگا ایں، وتی جندا مطلب ختم کنگا ایں۔ اے سکیں سلیں چیزے کہ تو وتی جندا زورے دومی گوں کمپیئر کنے، ہر کسی راہ آرگے، ہر کس محنت کا، ہر کامیابی ملی، ہر کسی، یکے بلکہ بن پیرکا چہ سیر ایں، محنت کتا، تو نوکی محنت بکن، تو بھی سیر بے، تو بھی۔ اور دومی گپ ایشی وتی جندا زندگی کمپیئر مکنے کا، اے وڑیں چیزا بچگا لوٹے۔ اور سیمی من شمارا گوشگا کہ شما اے ویڈیو چارے کمنٹ لازم بکنے، ما بھی سرپد بباں، دومی مردم بھی کمنٹ ٹکے وانی، آ بھی بزان کہ ایشی وجہ چی ایں اور ایشی حل چی ایں۔ شما مطلب اے چیزا چون گندے، اگر شما گوما اے وڑیں واقعہ بوتا، شما مردمے دیستا کہ یکے وتکشی کتا یا کہ آئی جست کتا، شما اگر اے وڑیں چیزے بارا سرپدی مارا دات کنے، کمنٹ توکا لازم بگوشے اور ویڈیو ریپوسٹ کنے، بیال مبے تاکہ شنگ بی بی۔ اللہ حافظ۔